کہ اساں کانڈھی بݨ پچھتاݨے، ݙکھاں جنج ورتایا۔ ہنجواں رڄ رڄ ویل اڳاڑی، واہ۔ مونجھاں ݙاج وچھایا۔ واہ۔ ہک منٹ اشو، اے نظم 4 اپریل 1979 کوں لکھی ڳئی ہے۔ مہربانی کر کے ہوں تناظر وچ سݨو نظم کوں۔ اے نظم 4 اپریل 1979 کوں، جئیں ݙینہہ خوشبو کوں پھاسی ݙتی ڳئی ہے، اوں ݙیہاڑے لکھی ڳئی ہے۔ ہنجواں رڄ رڄ ویل اڳاڑی، مونجھاں ݙاج وچھایا، درد صلیبیں کھارے چڑھیا، چڑھ سولی مسکایا، رات کچاوے اندر پا کے لوکاں سجھ پرنایا، سجھ واپس نہ آیا۔ واہ۔ میکوں جیڑھی چیزاں یاد ہن، کوئی ہک ݙو۔ اساں کانڈھی بݨ پچھتاݨے، ݙکھاں جنج ورتایا، ہنجواں رڄ رڄ ویل اڳاڑی، مونجھاں ݙاج وچھایا، درد صلیبیں کھارے چڑھیا، چڑھ سولی مسکایا، واہ۔ رات کچاوے اندر پا کے لوکاں سجھ پرنایا، سجھ واپس نہ آیا۔ واہ، زبردست۔ ایویں جیڑھے کجھ تھوڑے ٻہوں میکوں یاد ہن، اوں دور، اے اوں ویلے دی ضیاء الحق دے مارشل لا دے دوران ٻہوں سارا اساں نظماں لکھیاں۔ منصب دار منادی کیتی، حاکم حکم سݨایا۔ منصب دار منادی کیتی، مرشد حاکم حکم سݨایا۔ نچݨ ڳاوݨ مینہ تے ساوݨ، چیت وساخ اڄایا۔ پھل درگاہوں چݨ سڳدے ہو، ہار بݨا نہیں سڳدے۔ شاہ حسین کوں پڑھ سڳدے ہو، میلے ڳا نہیں سڳدے۔ ایویں شاعری، پوری نظم تاں میکوں یاد نہیں رہی۔ جی ہاں، سئیں اشو لال، بس او ݙوجھا سیشن شروع تھیوݨ والا ہے تے اجازت چاہسوں۔ بس میکوں وی سئیں اشو لال دی سݨ تے، میکوں وی انہاں وانگوں شاعری یاد تاں نہیں تھیندی، لیکن ہک انہاں دی نظم جیڑھی میکوں یاد ہے، کجھ اوندا ہن، ساݙا کجھ وی ساݙا ناہیں، ساݙا کجھ وی ساݙا ناہیں، نہ ہنجوں نہ آہیں، وت وی ساݙے نین وے سائیں، روندے ونڄ درگاہیں، جیڑھا اپݨے من وچ ناہیں، او ناہیں، او ناہیں۔ ٻہوں ٻہوں شکریہ تساں ساریاں دا۔